نوچین دمجمر شش جارکی مجوره پیشکش بکن ام مجلس نوچان دست پی بکن. چکدارین رخصتنا داعش یا تروریست هجمارک جدیلین چکدارین قصده لدیر زوری به شیوه کی هوبانه کشتن. ارتش امریکا 5 خالین چاودیری لگری سپی و کوبانی آوا کرن. باجار حلب راستی یرشک موشکین جهراوی هات. روسیا و رژیم اسد اپوزیسیون تومتبار دکه و اپوزیسیون جی تومتان رد دکه. دفرین کم کرن است شرل سوریه تنها بن فکرن تیدا بردوامن و روش آرام نبوه. دوباره سلاف ارتش امریکی دست با آواکرنا 5 خالین چاودیری لباجار گریسپی و کوبانی کرد و بریار دروژین بده خالن چاودیری لسر سینور کردستان سوریه به ترکیه را لهر یک جباجار عمودی و دربیسی و سریکانی آوا بکن او گاوا امریکی لگوری روزنامه شرق الاوسط سه مرمین ویهنه تیک برنا رخصتنا داعش و درخصتنا هزین ایرانی جه سوریه و هاندان برف چارەسەریya سیاسی لسوریه. ارتش امریکی دست به آواکرنا 5 خالین چاودیری لباجار گریسپی و کوبانی کرد. روزنامه شرق الاوسط لسر زار سرکرده کی چکدار قصد بلاف کریه کو ارتش امریکی 3 خالین چاودیری لباجار گریسپی و 2 خالین دن لباجار کوبانی آواکرن و بریاره دروژین بده خالن چاودیری لسر سینور کردستان سوریه به ترکیه را لهر یک شباجار قامشلو و عموده و دربیسیه و سریکانی آوا بکن. او گاوا امریکی لگوری روزنامه شرق الاوسط سه مرمین ویهنا تک برنا رخصتنا داعش و درخصتنا هزین ایرانی ج سوریه و هاندان برف چارەسەریya سیاسی لسوریه. دما بوری د جیمز ماتیس وزیر برفانی امریکا راگاند بو کو ولاتی وی بهمانگی لگل ولات ترکیه گهشنه رکفتنه کی کو اوی خالنه چاودیری لسر سینور کردستان سوریه به ترکیه را آوا بکن و او یک دبرجوندیا ترکیه ده. هر دوی درباره ده مولود چاویش اغل وزیر دروی ولات ترکیه ده راگاند کو خالن چاودیری ین کو امریکا دخوازه آوا بکه ناکفه دبرجوندیا ترکیه ده و او خال جه دلگرانیا ترکیه نه جبر کوی باندورا نرینی لسر اپراسیون ترکیه لدجی تروری هبن ده سوریه ده. جالیه کی دنوه چاودرین سیاسیین کرد بینن کو آواکرنا خالین چاودریه دبرجوندیا کردان ده و او خالوی ببن اگر نه دوباره ازمون کرنا افرینه لدورندن ین کردی لکردستان سوریه. چاودرین لشکری جی دبینن کو آواکرنا خالین چاودریه لجالی امریکا و دوربونه و ین لشکری هنه. امریکا دخوازه چکدارین سوریه دموکراتیک کراسکی عربی لبر بکه و هبونه چکدارین پیده دناف ده کم بکه و پاشره پیشکشی انجمن اولهیه ناف دولتی بکه که هزه کمیان رو دبه کو ببه بنماج هزه کن اجتماعی سوری را. امی بهتر لسر وان خالین چاودیری انکو امریکا لکوبانی و گریسپی آوا کرنا کو دروژین بیده ویل دورین دنین کردی دیسان آوا بکن امی بهتر لسر راوستن ممی بانداریا جدان علی اندام سرکرداتیا تفکر چاکسازیا کرد لسوریه هروها اندام نونراتیا نکسی لحریما کردستان گریال استودیو هرکی ممسطب خیراتی افدامات باش آوا کرنا 5 خالین چاودیری جالی ارتش امریکی و لگریسپی و کوبانی چواته داد بیده میده. اما روشا سوري بتبعي جهه مطرسيه الجم سوريا حما يعني امجي دفرين كردي وكردستان سوريا دولتين دستوردان تذكرنا زيدي دولتك روسيا هيا تركيا هيا تركيا زيدي جيكي داغير جيكيريا وبنافي سوباي ازات وخلتيرا درباس كرنا ودبن ريفابريا واده ودبن هيزيوانات او اداره دكن ادنجي هاد روجلاتي فرات ونافلت كن باكوري سوريا او خاكا كردستان كردستان سوريا بل هنا كي درحتي لجعدا كردي شيت كي وقته هيزن بياني دبينن الدفر خو وبتايبتي جي امريكان او دفر دبن دستلاتا تدبينك يعني وجهد الرحتي نانا ازنابي نانا امريكا خالن نانا از تباهيا سينوري كردستان سوري بتركيا نانا ازوك خندنا سياسي ازوك كس نابينم فيرانجيا شما جعدا كردي اشترى بيجم هناك درحتي الجم تشي دبي انه هيزن بياني يقول في دربن معناوي امكان يعني شي احتمال ايريشا كيم دبي احتمال
وەک چاوە عفرینێ چێ بوو وەکە جەرابس دەرنەدیتکە چێ بوو لێ دەرێ کێم دکێ تورکیا نکارێ بێ پلانەکە ناودەولەتی و هەرێمی مترێکێژی دەرباسی ناوعەردێ ji dervey sînorê xwe bibêyanî. Hebûna hêzên Amerîkana û nuqatê ew wek Erebî dibêjin muraqebe û çavdêriyê li ser sînor bi taybetî hinekî ez dîsa dibêjim alî derrehetiyê çêdikê. Ême ez tirsim tiştekî dî hebe. Çi hebe? Yani Amerîkan bercewendiyê xwe diparêzê. Amerîkan em ji bîr nekin ew û Tirkiye di nav hilfekê ew Atlasî de ne NATO de ne di NATO de ne bercewendiyê hilfê NATO û endamê wê ne bi hevdûra bi gelekî mestirin ji parastina milletekî li derekê ji weed dabin ji hevpeymanekê ji ino hêzên çekdarê peyedê bi kar tênin wek Amerîkana jî hetanî niha tişt sozê godana hêzê leşkerî ê peyedê ino em wana bi hevra kar dikin em we diparêzin em we palpiştin û we deam dikin di rûyê Daeş de û bes. Tîrolê de. Çi radeyê ev berjewendiya deverên Kurdî de ev xalên em ez dibêjim tozekî katî mueqqet dil rehetîkê an metirsiyê kêm dike li ser cada Kurdî ino niha bi lez Tirkiye êrîş nake lê tişta got em jê bi tirs û kûr û dûr got planên di nav Amerîkan û Tirkiye de hebin ji mentiqê re û em nizanin çi ye ji deverê re ji va herêma re meselen anha tiştin derdikevin dibêjin supayekî çê dibe hinek tesrîbat hene supayekî neştîmanî çê dikin ji deverê vê mentiqê re alîkariya Amerîkan û Tirkiye yanî planek nav wa de heye hêzê Erebî û hêzê xeyrî wana di rêya opozisyonê re got vê deverê bi rêve bibin ji bedêla got metirsiyê Tirka û ê netewî û ê nizanim çi emnil qewmiyê wê ne got dibêje û Amerîkan jî qeleq li cem wê çê dibe ino planê wê ne di Şerqil Ewsat de û di Sûriye û Iraqê de bi ser nakevin heger Tirkiye ne alîkar bê pê re. Tirkiye nabe alîkar pê re got hêzeke çekdarî leşkerî li ser xaka ser sînorê wê nabe ew dibêje metirsiye û xeterê dişekilê li ser wan ew hêza an ji çekdarên leşkeriyê ku Amerîka dixwaze ku durist bike wekû tu baz dike niha Amerîka çekdarên Sûriya Demokratîk amade dike li gorî nûçeyên divan rojên dawî de bilav bîn ku dixwaze artêşeke niştîmanî durist bike kirasekî Erebî lê bike çekdarên peyedeyên di nav de ji nav bibe ji nav wan de kêm bike û pêşkêşî Amerîka pêşkêşî Tirkiye û pêşkêşî hêzên navdewletî bike ku ev hêza hewê biben bi nemayeke niştîmanî çi dibêje eger heye ku çekdarên Sûriya Demokratîk bibine bi nemaya artêşeke niştîmanî di vê rewşê de pirsek xwe ferz dike derdikeve ew pirs ino ev qas qurbaniyê hêza çekdarê peyedê godane li Minbic û li Dêrazorê û li Reqay û hetanî niha berdewamin bo çi bû? Xortên Kurd û keçên Kurd rihê xwe û canê xwe canfida dikin ji bo deverê Erebî re û talî jî plan hebe got werin vê deverê supayekî Erebî kirasê bêhtir Erebî lê bê belkî endamine Kurd nav de hebin bes dîsa wê ne bi navê Kurda bê weke çawa peyedê niha hêza wê ya çekdarî kar dike ne bi navê Kurda heger diriya wê narebe wê dîsa ne bi navê Kurda bê yani êma em tiştê got jê tirsin û tiştê got gereke di rehetiyê li cem milletê me yan jî di rehet dike yan jî gelekî dixê qeleqê de û metirsiyê de ino daxwaza Kurd çi ye çi mafê Kurd vê derê de pêk tê heger em negihine wê kekê zar yani heger em negihine vêne zikekê zêd em negihine vêne em xweşaş dikin çi qas qurbaniya em bidin heger ber mafê me de bê kesek poşman nabê û kesek nabêje çima û kesek pirsaş te nakê bes te herê qurbaniya bidê û te amade bê gol hemî dever û xakê
ji dervey Kurdistana Sûriya qurbaniya berde bide û talî jî tu werê weka Ereb bêjin ji mû li derkevê bê nok û bê tişteke hesateke te tê de te nebêj bû çi tivaqas qurbaniya باش او قربانیین کردین کو بلشکریا نچار به هر اوایکی بدست چکدارین پیاده بونا قربانی تو بینه کو بی واته بو ئەبد تشتێکی نەتەوا کورد تێدە تنێ نەتەوا کورد بەرجەوەندیە پارتیتیە تێدە هەنا وەک پەکەکێ و شاغێوێ پەیەدێل هەندروێ سووریا بەرجەوەندیە کورد تێدە تنەیە گەنجێوێ کەچێوینا وەرنە کوشتن لە من بەجولدێرا زۆرێ و لە ڕقای هیچ بەرجەوەندیە نەتەوا کورد تێدە تنەیە سوود جێ تنەیە خسار جێ هەیە بەرەڤاژی وێ ji bedêra got sûd jê hebe xisar jê heye xisara wê çi ye ez ê an haşere be em çi jê dixisirin xelkê deverê ê min bicû ê reqa û ê dêra zorê dibine dijminê Kurda ev hêza çekdarî leşkerî tên hatine nivîsandin tomarkirin inu eva Kurdin nifûsa xwe hewiya xwe a zahirî Kurd e wek logo Kurdîtiye ala esas yanî dibine dijminê Kurdayê pêşerojî ام دجمنا الخوازي دتكن جبديلا ان هات هر دفاع دبر برفانيه دبر يكي دبك قربانيه بدي دوفرا ببي دوستي استراتيجي والروج دريج والديروك دت محتاجي ويبي الكيلكا تبسك الكيلكا ما في تبسكني مشكله نينا انا قربانيه دي بس برفاجي ويت تكي دجمنا اخوا خساره مزند فرده ياد بيج وقت تدبينا تدبيجك وفاتشان صالين بوريدك كو قصده بناوي بيادي باند ذكر لوگوي كرديل سر بو بناوي كردان شري دفرين عربي ذكر او لوگو كردي سر خدانانيا بس خصوم ودجمنه كردا خصوم ودجمنه كردا دبيجن اف هيزي كردينا وتوازن بشكي سوريا بارچه بكن ودولتك كردي دامزرينن پياده بحمه لوگو اخوا بنافروكا وينا باللدوان خوا بتصريح خوا بداخياني خوا بحمت اشتي خوا دخوازي خوا اثبات بكيج في قص جهاني كسي جهانيرا وجهاز الناف دولتي وهرميرا انه تشتكي مونة توا كرد بهبرتنيا ام نجبو كرديتيتكن ام جبو برجوانديا الامه الديمقراطيه وبراتيا جلان دكن امه ديمقراطيه وبراتيا جلان تشتك تايبت منديا نتوا كرتيدتني باش لغور تخمینات انا کسی دوی قوناق ده دوی چی بکه دوی چی گاوی باوجه برانبر به پروژه امریکی اما البرانبر ام اعتبار ام ند استا گوکاربن يعني تشتكي بكن دجي امريكانا فلان امريكانا تشبن د شرق الاوسط د سوريا دي بتايبتي باعتبار انها ساحه جرمه وملعب كار السرد بي تش سري ويناده بي تش بلان داني بي وبي سري يعني اما امكارن وك انجمان الاجتماعيه كردي وكغو عمل سرد مشن تشت البيشيا ما هنا سركنا يكجي شركاتيا ما جي سوريا ام بمن صور جحم جهانيرا وجحم ملتي سوريرا ام اثبات بكن انه ام شركاتيا سوري تخازن ودفي ام بمن شريك تيدا افيك ياد الدواء جارس دستورا گوچه دبته دانین سر یعنی کمیت چه دبن جبو دستورا کا سوریا نوج سوریا نورا دستورا کا نوج سوریا نورا دوی ما فهمته ده دست نشان ببن بهنک خال تایبت مندیا ما نتوی تدا دست نشان و دیار ببه ما فهمه وره پاراستي سیا جارسریا قضيه كردي د سوريا ده لغور عهود ومواثيق دولي افنرينا ما سوريا ديمقراط پرنتو تیدنا پر اول تیدنا دوی همه شریک بن تیدا همه دسیت شتاده افنا تثبیت به شراکت توازن و توافق ام سر في بابتي كاردكن ام هزي جكدار ولشكري دستي مدى تننا بيشمرگي روج هنا نها نبويا وقتوانا كسي ري ندايوا بلان ناب دولتي وهرمي چه نبونا پیاده بالمرصاد دسکنه چه نابه تشتک بناوه کردیتیه درباسی دور کردی ببه درباسی حرم کردی ببه تایبتی جی لشکر روش قبول نکرد. و هول کرنا درباره درباس کرنا لشکر روش؟ در کفتنا ده که دا اوه دیاره دست نشانه سه خاله اتفاق کرنا لسر سر سه خاله یک جه مرجعیه کردی لیوگرا کردی چه ببه یاد دوا ریوبری بچاوا رنگ و شیوه و گوهرتنه تشته گوهانا ام چاوا بکنه یک و ریوبری که کردی چه بکن اساسیا
هێزا چەکداری ئێگۆ هەنە لە هەردوو تەرەفە لە ئەنجومانە کوردی و لە جەمپەیەدێ هەردووە بکنە یەک بە قیادەك مشترك قیادەك مشترك ژۆرەکە مشترك ئاگۆ ڕێڤەبەریا وانە ببێ یەک قیادە بێ لێ چ هێزێ هەنە ڤیالی و ڤیالی بگەنە هەفتوو مل بمل بە هەڤرە کار بکرەوە باشە مامۆستا یعنی نهال گورک و کێشە یانجی هەفکێشەیە لەسەر خاکی ئەگەر هەیە و پەیەدێ و بچەکدارên xwe jî êdî nemînin bihelin hûn wekû enekesê hûn ê bikarin ku leşkerê roj amade bikin ku derbas bikin bidin qebûlkirin eger peyedê nema dema ku tu dibêje peyedê nahêle peyedê bi vî awayî namîne kur van rênmayên بێگۆمان ملەتێ کورد تەفگەرا سیاسی پلانێ وێنا و داخوازێ وێ ئەڤن بڤیرەنگینە ئێمە نە نەمانە پەیەدێ داخوازە مەیە ئانجی ئارمانجا مەیە ئەبەدەن بێنە پەیەدەیە سیاسی پارتیکە سیاسی کار بکێ ئەمە پارتیکە گۆڕەنگێ 4 ساڵێ دەرباس بووی دەستەلاتا وێنا بە قڕێژ و گەمار و گەلێکی بتوندی بتەفگەرا سیاسیرە بجعدا کوردیرە بە ملەتێ کوردرە معاملا وێنە بشێوەیە گۆکری عرقا ملەتێ کورد جێچوو عرقا تەفگەرا سیاسی جێچوو ئێمە ئەم نابینن ئەبەدەن نوێ ڤالایی چێ بێلدەڤەرا کوردی لەشکرێ ڕۆژ ئامادەیە و حازرە خۆرت و گێنجێن کورد ئامادەنە و حازرن و ختیار و وەکە کەسێ هەی هەرێمێن کوردیدا هەممە ئامادەنە گۆڕاژ لە تڤنگا خۆ بەرەڤانیەت بەردەڤەرا خۆ دەبکن هەگەر تعدایی چێبوو ئەم هیچ قبول ناکن و ئەم نابینن درست و باش بەرجەوەندیە کوردە گو ئەم هەر دەڤەرێ عەرەبی شەر بکن و خۆ بدنە کوشتن و قوربانیا بدن دەڤەرێوادا باشە ئەگەر ئەم vegeren لەسەر خاڵên çavdêriyê hêkûn Amerîka avakirina û dixwazin rojên bê de tevahiya deverên Kurdî wan xalê xwe ava bike dûrbûna siyasî din jî hene ku eger heye Amerîka bi avakirina van xalên xwe rêj ji bo rejîma Esed jî dibire ku êdî ev dever qedeğeya li ser rejîma Esed ku bi nemaya dabeşkirina paşeroja Sûrî dabeşkirinê ji Sûriyaya paşeroj ئێمە سووریا بمێنێ سەر هەفتوو و دەستهلاتەکە دەموقرات چێ ببێ فەدرال ئێتیحادی بێ بەرلەمانی بێ ئێمە کێشامە تێدا مشکلە نین ئەم مافی خۆ تێدا ببینن ئەم ئازادیە خۆ تێدا ئەگەر هەیە ئەف خاڵێن هەبنە بنەمای فدرالی ئەڤە یەک هەگەر ببێ بنەمای فدرالیە ئەم تشتێکی درست و باش دبینن هەگەر سووریا پارچە بوو ئەم بدەستێ خۆ نکارن سووریا پارچەکن دەولەتێن زلهێز و ئێ مەزن و ئێ دەستوەردانێتکن ئەمریکان و رووسیا و تورک و ئەیران و ئەونا بەلکی کارە بن پارچە بکن دپارچەبوونا تورکیا سووریا دەژی ئێمە ئەم وەکە کورد دژیتیاوێ نکارن بکن ئەم نکارن درۆوێدە بسەکنن ئەم هەرێمێ خۆ دەنا کورد هەرێمێ کوردی دەنا ڕێڤەبەریا وێنە بە چی شێوەی سووریا چێ ببێ وەرێ دامەزراندن هەگەر یەک پارچەژی بێ جوێ جهێمە تێدا دیار و خویا بێ و دەستنیشا بێ مافێمە هەگەر پارچەژی ببێ ئەم هەرێمێ خۆ دەنا ئەمێ هەرەمێ خۆ بڕێڤە ببن ئەو بکن بڕەنگێ بۆ ئەف دەولەت ببینن بێچاوە vê Sûriyayê bi heva girêdin ew nakin. مامۆستا gelek pirs rojevê de xwe ferz dikin niha li ser xakê bi taybetî ev hemahengiya ku Amerîka bi çekdarên Qesedê re dike haziriyekî dikin ji paşa rojê re baş e dûrbûna aliyê Kurdî enekesê ji vê rewşê wê çi bandorê bike li ser enekesê beş rewşa çekdarî dûr e wekî dît rewşa siyasî de kes ji enekesê pêve bi navê Kurda bi navê mafê Kurd bi navê daxwaza Kurdî û helwesta Kurdî ji xeyrî enekesê pêve kesek di nav çareseriya navdewletî de û mêza navdewletî û civatê goçê dibin û heya tefawut bê an jî ya destûrî bê komîta destûrî bê an jî kongrê Cinêv bin an kongrê ciyê dî goçê dibin ji xeyrî enekesê pêve halê hazir tevî got em dixwazin hemû hêzê siyasî êgo hene û berevaniyê diber mafê Kurd de dikin ne diber bercewendiyê partîtiyê tenê de dikin peyedê hetanî niha tiştekî Kurdî li cem wê naveroka proja wê de tune ye partiyê din biçûk û mezin partiyê din biçûk û mezin hemû daxwazê wayê netewî hene ême em wek encûmena Kurdî hene li ser mêza navdewletî a çareseriyê ji rewşa Sûrî bi tevahî re dibînin di nav re jî qediya Kurdî bin. Spas bo şiroveyên te Cedan Elî endamên û neratiya nekesî li Herêma Kurdistanê gotu mêvanî me gelek me. Rêxistina Daişiya terorist cekdarên Qesedê bi şêweyekî hovane li Dêrezorê kuştin.
کو بریا دمکی پیاده در دورا 129 ji teroristên Daişê ji zîndanên xwe serbest berdabûn. Li bin siya destpêşxeriyên hoz û rûspiyên PYD herdem û demekê de berpirsên PYD li deverên Kurdî li Kurdistana Sûriyê teroristên Daişê serbest berdidin. Bêkû bi hevguhartinekê bi dîlên xwe yên di zîndanên Daişê de bike. Daişa teror ku bi hezaran malbatên Kurd û Ereb li Sûriye û Iraqê teror kir û bi hezaran malên Kurdan wêran kir. Nexasim ciwanên Kurd ji xurt û keçan yên ku birneçarî tevlî çekdarên YPG û Qesedê bûne bi destê wan ya terorî li Girê Spî, Kobanê û Dêrezorê û Reqayê û hin deverên din yên Kurdistana Sûrî hatine kuştin. Ya herîdawiyê beriya du rojan berpirsên PYD li Cezîra Rojavayê Kurdistanê 102 teroristên Daişê serbest berdan ku beriya wê demê jî 27 hatibûn serbest berdan. Di heman demê de şerê PYD bi Daişê re şerekî sereke ye. Nexasim li Dêrezorê ku li gor rewangeha Sûrî ya mafê mirovan ku di çarçoveya rojên borî de 47 çekdarên Qesedê bi destê Daişê jiyana xwe ji dest dane û hejmarek dîl ketine û beşek ji wan bi şîweyekî hovana hatine serjê kirin. Li gor perçe vîdyoyek li ser torên civakî ji aliyê Daişê ve hatiye belavkirin, têde teroristên Daişê bi şîweyekî dor ji mirovatiyê hin dîlên Kurd û Erebiyên Qesedê serjê dike. Serbestberdana teroristên Daişê li Cezîra Rojavayê Kurdistanê bû cihê seyr û metmayiyê. Ku dema PYD Daişan serbest berdide di heman demê de şerê wan li Rojhilatê Sûriyê dike û bû cihê nerazîbûna siyasetmedar û çalakvanên Kurd. Neqîbê Sendîkaya Rojnamevanên Kurdistana Sûriyê Umar Koçerî gotarek nivîsandiye. Têde dibêje ku diyara PYD dixwaze zîndanên xwe ji Daişê spî bike û ew nizane vê carê bi hevguhartineke li hember çi ye. Cara berê li hember dîlên Swêdê bû, eger heye vê carê jî li hember hin efserên rejima Sûriyê be. Koçerî herwa dazanîn ku di dema PYD Daişan serbest berdide li ser girtina xebatkarên Kurd wek Fuad İbrahim, İdrîs Alo û Ehmed Sîd riş de. Serbestberdana teroristên Daişê dibe cihê gumanê ku bi sedan Kurd li cem Daişê girtîne û tu bi hevguhartin nayê durustkirin. Jalê xwe ve şîrovekarê siyasî Menal Husko li ser girtina dîlên Kurd bi destê Daişê got ku gelo ragihandin û serkeftinên PYD li ku derê ne. Ji dov ve ciwanên Kurd wek dîl li şerê Dêrezorê têne girtin. Husko herwiha got ku şerê Dêrezorê perde li ser xemsariya wan an ku PYD li xwîna Kurdan rakir. Serbestberdana girtiyên Daişê di demekê de tê ku siyasetmedar û çalakvanên Kurd di zîndanên PYD de ne. Bi tenê ji ber ku ne li gorî siyaseta wan in. Em ê li ser vê babetê jî rawastin PYD çekdarên Daişê serbest berdide û çekdarên Daişê jî çekdarên PYD ku an jê çekdarên Qesedê ku di navan de Kurd jî hene ewan dikujin li deverên ku eger bikevin destê wan de wek ku dîl. Li ser vê babetê me mêvandarî Ebdîsettar Genc û Faris serokê rêxistina dengê girtiyan biriya telîfonê li gel me ye. Mamosta Ebdîsettar ev dema te baş? Dem baş. Çima PYD girtiyên Daişê serbest berdide bi dilekî fireh û çima Daeş girtiyên Kurd ku di dema borî de çekdarên Qesedê hejmarek ji wan kuştibûn, çekdarên Qesedê jî ku em dizanin bêhtiriya wan bi ser PYD vene. Dem baş dar û temaşevan are. Wek em dibînin demê ji derga şoreşa Sûrî bi dest pê kir heta roja niha PYD bêtir çalakvanên Kurd û siyasetmedarên Kurd bigirtin dedi. Bel. û wan bincav ji behza dor semûtekef Emîr Hamid û van kesên navê wan jî te got nav firin ceme wan gişa te partiyên Kurd derketin çalakvana ji bo xatirê van girtiyan bên berdan em ka rêxistin û gelek rêxistinê navdewletî jî wan dan û stendê ji bo van kesên çalakvana berdin tê îcabe ji aliyê PYD nehat bes em jî mixabin em dibînin li aliyê din de çekdarên Daişê ev kesên terorîst ev kesên seryajê dikin em dibînin eşarî ereba wek bê orta wan û PYD dirûn û tên wan kesana berdidin. Li vê vekê yanî em xelkên Kurd em dibînin enûka çima wilo dibe. Ev kesên Kurd neraştine sîlah di docê PYD nesekinîne ev kesên azadîxwaz bûn derketin û docê vê rejîma behs niha ota jî em birîne dibe yanî temaşevanê Kurd dibêje enû madem PYD bi rejîma behs vegirê dayê û îtîfaqiyatê ev nîzamê Sûrî hene ji ber vî çîkî ji ber van îtîfaqiyatana van kesana berdide.
بله چما كردا برنامج برا عشائري كرد يدرن وعشائري كرد قال لك يعني تشونش بو خاطرين قرتين كرد كس جوانا نهاتن بردان ام مخابن ام يعني ام دمينن بوغبي شما بيدي بانك سنه برناده افكسن داعش تروليز انا مثلا دركت فيديو كوان سري لشقرين نابج قصدي هاتن جيكرن او باشا ما مست عبد الستار توان برادده دما کو پیاده چکدارین داعش سربست بردده و پیاده برانبر وی همان هلوستی برانبر پیاده ناکه کو چکدارین پیاده دکوجا سرجی که پیاما پیاده ج داعش رچیه و پیاما داعش ج پیاده رچیه ام دبینن که داعش و تشتی دبیجن اب مثلا کرد نبسلمانن کرد بین اوگبی کشتناوان حلاله ام لاگیدن دبینن پیاده کردا بن جعفدكي و قرتين داعش تين بردان ام فيتشي نارن دبينن غور ام دبيجن انه بيادي داعش ايران وان داعمين نظام سوري وان داعمين نظام تركي وان داعمين نقطات وان كسانا برادده ام دبينن معناوي دانو ستندن دورتاتو وان كساد هي مقابل دانو ستندن دورتاتن و برايتني كرد تنيه ام فيش بينن انه اب اتفاقيات وان هني بوان كسانا حتى وان برددن یکی سری لشکری تجیب که توی برادده او آلین کد ناف بینکارید ناف براد داعش و پیاده ده دکن قدر وان بهتره جا آلین کردی؟ ام دبینن کسین وان عشائری عربی اختاق درن جم پیاده شبون وان گرتین داعش برادن وان برددن باحتفال و برنگی که خوش و تلفزیون وان در دخینه چلو وان کسانا برددن معناوی قدر وان کسا ام كانسان وقت كيكي انسان كي عادي تبيني قدري وان كسي عرب داعش طبعا جي قدري وان بيتر الجنب هيدي جي كردا شما بلا بيدي غريداي برجيمير غريداي بايران اتفاقيات وان هن جي ولوتي خستن مخابن ام دنگي خود بيجن انه غرق بيدي وان كسين غرتي كردي الجموي واجي درخينه اف کردانا سری چشکری پیاده جی نکرده. وقتی خستنا دنگی گرتیان و هول به پیاده را کرنه؟ ما بری ساله که نماک شانج پیاده ره و شانج انجمنان اجتماعی کودره ما شانج پیاده ره شبو وان گرتیان برده بهیلن افر خستنی ام هرن کاری خستن او غینی ما کاری خستن هرن وان گرتیه بن چافگری این خوانه وان بدن خوانه کرن. برسبا وان چه بوجوان؟ برسفل ما نگراندن ابدا و جامعه وقت گوه جیندان وین امامه جارات دواجی مشان کسی سروکاتیا اداره ذاتی و پیده کسی ما و نگران مشان انجمنان اجتماعی جی کدر شغل بر وان گرتی خو بسکنه مالبات وان کارب الیکاریه بار بک کارب تشکی ناف دولتی جی جوار بک شو ضغط قل پیده به کارب وان گرتیان برد مخابن پیده الما نگران ام ایرو دبین پیده خلق داعش بردده اوان ای سری کردا جید کرن لکردستان باشور و الان حال الكردستان رجافا سروکی رخصنا دنگی گرتیان عبد الستار گنج و فارس بالقلمه بو گلکس باس جبو بجدربونا تا القلمه دناف برا دمو دمکی دا پیاده بانگلی درخستنا کنگره نتوی کردی دکه و جه آلین کردستانی دخوازه هوارا بانگا ویوره د ناوبره دم و دمکی د پیاده بانگا کنگرا نتوی دکه پشتی کو پیاده راستی آستنگی و گف و سرنکفتناتی و دورین کردی بر و ویران کرنی دبه وکه چاول عفرین رودا و هنجت جی ترکان را چیکر کو ایریش عفرینی بکه تنگ پیاده جبو کنگران اجتماعی نتوی کردی بلند به و بانگا لدارخستنا کنگره کی نتوی دکه و پیدویاوی کنگره جبو کردان شاهوز حسن هفسروک پیاده راگهاند بو کو او آمدن جبو بستنا کنگره کی نتوی کو همو آلین کردی لخوا بگره لیا کو جه پرسیاره کو چما دما نهاده پیاده وی بانگی دکه چرا پیاده آلین دنیه کردی لکردستان سوری قبول نکه و چاوا داخوازه که وصاده که دوی درباره ده روشنبیر و پنابرین کرد سوریه لپارزگاه دوه لهرما کردستانی نرین آخوا جبو مالپرا انجمن اجتماعی کردی آنی بون زمان نویسکار ابراهیم شیخو دبیجه بری گریدانا کنگره نتوی کردی دوی دو مرج وره بجا آنین مرج یکم دوی کنگر دبن سرپرشتیه که ناف دولتی و سروک نتوا کرد مسعود برزانی دبه و مرج دوم جی دوی اف کنگر ده برجواندیا ملت کرد لهر چار پارچه کردستان دبه و چو پارچه یک جی
jê bêpar nebe. Helbestvan Şiyarliyani got divê berî girêdana Kongir fakterna havbeş di navbera hemû alî û partiyên siyasî Kurdistanî de hebe. Ew jî bîr û bawerî bi pirsa neteweyî Kurdî û mafê rewayî miletê Kurd hebe û her parçeyekê Kurdistanê taybemendiya wê were li ber çavgirtin û çi alî dem ji xwe re bikar nehêne û helwestên xwe bi zelalî û bê duruşmên belok li ser mêza Kongira neteweyî dane. Ji aliyê xwe ve jî çalakvana derbarê mafê mirova de Enuda Oso dibîne ku beriya girêdana Kongirê netewî divê zemîneyek xweş hebe mîna azadkirina girtiyên siyasî û ofîsên partiyê siyasî li Kurdistana Sûriyê werin vekirin û cadeya Kurdî bi awayekî azad nerîna xwe bêje û diyar bike û li hevkirinek di navbera aliyên Kurdî li Kurdistana Sûriyê de jî hebe. دەستەیە دانوستاندنان یا ئۆپۆزیسیۆنا سووری دیسان نەسرەل حەریری وەکو سەرۆک هەڵبژاردن. دێ جivînekî normal de ku sê rojan berdewam kir lê Riyadê paytexta Erebistana Siûdiyê Nesril Herîrî hate hilbijartin wekû serokê desteya danûstandinan ya opozisyona Sûrî. Di heman civînê de pêşhateyên dawî yên rewşa Sûriyê û amadekariyên dawî yên pêkanîna Komîta Destûrî Sûrî û kaxezên kar û komîtan hatine gengeşekirin. Her wiha pabendiya xwe bi çareseriya siyasî li gorî biryarên navdewletî hejmara 2254 û beyana Cinêv 2012 diyar kirin. Rewangeha Sûrî ama fêmirovan ragihand ku tevî imzekirina rêkeftina deverên kêmkirina astêşer di navbera Rûsyê û Tirkiye û Îranê ku her çar bajarên Heleb û Hema û Laziqî û Idlib li xwe digire lê hîn jî ew her çar bajar rastî êrişên rejîma Esed tên ku bi tundî têne bombebaran kirin. Rewangeha Sûriye ya mafê mirovan bin pêkirînên ku rejîma Esed pêk tîne li her çar bajarên ku agirbesta kêmkirina astêşer li xwe digire li gorî rêkeftina di navbera Rûsya û Tirkiye de hatiye encamdan belge dike. Erê li gorî rewangeha Sûriye ya mafê mirovan ragihandiye ku balafirênê rejîma Esed her du bajarokên Latamnê Kefir-Zeyta û gundên Latmîn li rojhilatî gundewarê Hemayê bombebaran kirin di encam de kuştî û birîndar ketin hevdemî armanckirina çekdarên bi ser opozisyona Sûriye ve bi topên giran bajarên Herdê li gundewarê Hemayê ya dibin kontrola rejîmê de. Aman rewangehê da diyar kirin ku li gundewarê bajarê Idlibê jî berbanga îro hêzên rejîma Esed bi hejmareke topên giran her yek ji bajarokên Cercenaz, Qiratsî, Abu Mekke, Cîm, Celal û Xwîn li rojhilatî başûrê gundewarê Idlibê tobaran kirin di encam de du zarok li bajarokê Cercenaz hatin kuştin û hejmareke welatiyên sivîl birîndar bûn li gel gihiştina ziyanên madî mezin li ser mal û milkên welatiyan. Ev êrîşa li ser bajarokê Cercenaz hat piştî rojekê ji armanckirina dibistana Xensaya seretayî li heman bajarokî ji alî rejîma Esed ve ku di encama wê êrîşê de heft şagird û du jin jiyana xwe jî destdan. Ji rêkefta cibcîkirina rêkeftina di navbera Rûsya û Tirkiye de ku hatiye encamdan derbarî devera bê çek di roja 17 Eylûna derbasbûyî de ev duwem mezintirîn komkujî li bajarê Cercenaz ji aliyê hêzên rejîma Esed ve têpêk anîn ku divê vê mehê de jî komkujiyek li heman bajarokê hate encamdan li ser destê rejîma Esed ku di encamê de neh kes kopraniya wan zarok bûn hatin kuştin. Eroha heman rewangehê kuştina jinek û zarokek xwe di encama êrîşa rejîmê li ser gundê Babolîn eroha jiyan ji destdana nehwelatiyên sivîl li gundê Errefa di êrîşên rejîma Esed de ya ku di roja duê vê mehê de pêk anîbû belge kiriye. درباري بجار حلب جي روانجه راجهان كو إيروداني سبهي هريك جتاخا الخالدية وجمعية الزهراء بمشكل زيادة كري بغازة كلورا جحراوي هاتي أرمانج كرن ده أنجامي ده بدهان سيفيل راستي بهن تنبوني هاتن همان روانجه بالأفكار كو جالي خواجي ده سيا تحرير الشام بهجمة ركت توب تشاي كورمين جل جندواري الأسقية توباران كر ده أنجامي ده زيان المادي مزن رودا. وزارت بربانیا روسیا اپوزیسیونا سوری تومتبار دکه کو بگازا کلوری آرمانجا دو تاخین باجار حلب کرنه. ده انجام ده بدهان ولاتی راستی روشن بینتنگی و خنقاندنی هاتنه. جالی خواه برپرسکی اپوزیسیونا سوری او تومت رد کرن. ولات روسیا چکدارن اپوزیسیونا سوریه تومتبار دکن کو دو تاخین باجار حلب بغازا کلوری آرمانج کرنه. ده انجام ده جلو حفتولاتین سیویل بناوان ده 8 زاروک راستی بهن تنگبونی هاتنه و نهار و شاته و هیوان دبن چافدریا پزشکی ده یو تینه چاره سر کرن.
وزارت بروانیا روسیه دا خویانیک بلاف کرده دادی دیار کرن و چکدارین بسر اپوزیسیون سوریه و جده ورا به چکه که دکوید بین کنترول چکدارین جبهت نصره ده به موشکین زیده کری به گازا کلوری یا جحراوی ارمانجا باجار حلبی کرنه جبرویه که روسیه ویلگل ترکیه ایریشا چکدارین بسر اپوزیسیون و گنگشه بکه جبرکو ترکیه گرانتیا راوستاندنا ایریشان دکه دوی درباره ده ایگور کوناشینکوف بردفک فرمیه وزارت بروانیا روسیه اشکره کرد. لگوری بلگیم پزشکی قربانیین ایریشه راستی به هند تنگبون هاتن جبر بلافبون ماده جحراوی پشتی تقینا موشکان. جالی خبروانگاه سوریه یا مافی مروان 32 روشن به هند تنگبون تومار کریه. لهر یک جتا خالدیه و جمعیت الزهراء ناواند 6 زاروک و 13 جنهابون پشتی ایریشه که موشکی لحلبه. رانگاه سوریه آلیه برپرس دست نشانه کریه. ده هفدمی کو آژانس سانایاب سر رژیم اسد و چکدارن اپوزیسیون سوریه تومت بارد که بکار آنینا ایریشا موشکی یا جحراوی. لگوری راگاندنا رژیم اسد 107 ولاتین سیویل راستی روشن به هند تنگبون و خنقاندنی هاتنه. آژانس رویترز لسرزاری برپرسکی اپوزیسیون سوریه و بلاف کریه که ایریشا موشکن جحراوی لسر تاخین باجار حلبه نجالی چکدارن بسر اپوزیسیون سوریه و هاتیه انجام دان و رژیم اسد توانین دور جراستی آراسی اپوزیسیون سوریه تکه. ایرو روژا جیهانی نهشتنا تندو تیجی لدجی جنیه لجیهانی ده کجالی کومالیان تونیه گرتی و ده سال 1999 ده هاتیه ناس کرن. هر سال وکه ایرو 25 مجداری کومالا گشتی یا نتوینیه گرتی روژا جیهانی یا نهشتنا تندو تیجی لدجی جنان ده ناس کرن. جه سال 1999 و حتی وکه ایرو ریخستنا نافبوری همو دزگین حکومی و نحکومی ریخستنین مافی مروان و آلاوین رانگادنی آگادار دکه دا کو هشیاری نابو تندتجیل دیجی جنیو چاندا وکهویه بلا بکه. اف بونه گریدای به پرسا کشتنا هرسی خوشکین میرایال ده سال 1960 لولات دومینکان کو کومارک پچوکه نیزیکی کوبا و هایتیه. دا کو ببه سدمک جبو اف روش ببه روژا جیهانی یا نهشتنا تندتجی لدیجی جنی. خوشکین میرایال سه جنبون لسر دستی کسی نناز و هاتن کشتن ده روژا 25 حیوان مجداری ده سال 1960 ده. ده سردم دکتاتور رافائل تروخیلو و بونه سمبولین روژا جیهانی نهشتنا تندتجی لهمبرجنان. باوی هر سی خوشکان کاربدسته کی سرکفتی بو و جیانک ساده دگل کچن خواه جیا. و دجبر رژیم دکتاتور یا کو کساتیا تروخیلو تیده پیر بو ده سالات خواه یا رها لسر تواهیا ولات سپاند بو. پشتی هماهنگی آوی یا نهینی به کنیسه و آلاوین روزنامه‌وانیره و دستحالات آوی یا لشکری و پولیسی به هزاران دجبرین خواه بدار وکرن. چیروکا هرسی خوشکان وسا دست پیکر. دبونه که گشتی ده که یک جوان هرسی خوشکان آمده بو هر وسا او دکتاتوره جی آمده بو و اوی هول دابو که دست دریجی بکه سر یک جوان خوشکان. ایدی وی لبر خوا داو او رد کر پشتر او مالباتا خوا نچار بو آهنگ بجه بهیلا و پشتر تفگرگ آوا کر و لدیجی دکتاتور تروخیلو خبات کرن. بلز تروخیلو فرمانا گرتنا وان هرسی خوشکانو مالباتا وان در کر و همو گرتنو کرنه گرتی گهانده. پشتی دمکی آزاد کرنو بو آوه که وشارتی نمروانه هرسی خوشک ترور کرن. پشتی ترور کرنا هرسی خوشکن میرایال اشکره بو کو سروک ولاتی دکتاتور تروخیلو لپشت پیلانا ترور کرنا وانه. او یک وکه دربه که به حزبو ج دکتاتور رو پشتی 6 حیوان جبویرا ترور کرنا هرسی خوشکان دکتاتور تروخیلو هات ترور کرن و داوی بدا سالاتاوی و رژیماوی هات. ایدی روژا ترور کرنا هرسی خوشکان مینا روژا جیهانی یا نهشتنا تندوتجی لدیجی جنه لجیهان ده لسال 1999 جالی کوملا نتوین یگرتی و هات ناس کرن. روندا کردی لأوروبا ایرو لبرلین دجبه. ایرو روندا کردی یا اوروبا لبرلین دجبه جبو گوتو بیش کرنا روشا مترسیدار لسر کردستان سوریه. اندامه کی کمیتا روندا کردی لبرلین جبو آرکی راگهاند کوان بانگ بلاب کریه و تیدا داخواز جروندا کردی کریه کش بو ایرو لپایتخت آلمانیا برلین آنگو بجوه و روشا مترسیدار یا کو به سر کردستان سوری ده تی گنگشه بکه وی اندامه کمیته هر وها
دازانین کو بانگا وان ji hemû aliyan re rêxistinên sivîl, mafê mirovan, partiyên siyasî û kesatiyên serbixwe. Her li gorî wê jê derî dê îro komek biryar di derbarê berîgirin li devera li vê metirsiya ku li ser Kurdistana Sûriyê û bicihkirina wan biryaran bi zûtirîn demde wê were standin. Piştî 6 salan ji binçavkirina hevjînê wê Leyla Ehmed hîn çaveriya wî dike. û ji bo mandîbûn û ji bîrkirina wan çavrêkirin Leyla dibêje ew raserî nexweşiyê jî hatiye. Ji dema 10 salên hevjîniyê tenê 2 salan Leyla karî bû bi aramî li tenîşt hevjînê xwe bijî. Lê ji demekê de ku nêzîkî 7 salan dibe, hebûna hevjînê Leyla di jiyana wê de tenê wêneyeke kevne di sîngadî war de û egera wê yekê jî ceng e. Cenga komîna şûrekî destê xweştevî û hevsozan ji hev dibire. زلامي مد 2012 ده ام الشامي بون احداث شيبون ام تقريبا دهرو جام بخوارنو افمان يعني دورا ما قش محاصر بوج داعشوا ام بقاطرة رفيان ام شار محل جندمان او بقريا شامي بقريا دروجا ما ومالا معاني وهاد جند پشتی وینا بدمها دیسا گوزی وگرم وگریا جوی چاقی دش بیستو دوی مها یکی 2013 ده کچکام خودین و دابو 25 روکی بو و حطان هاکا ام تشتکی سر نزانه. ليلى محمد أمين كو هفجينا عمران محمد أمين عمره جگون رميلا شيخ نها لكامبا آكري لهريما كردستان دمينة لگل 2 زاروکن خواه و دمالک هف بشته لگل بهتر جدو صد مالباتن دی دکلا آکره ده دجی دناف 4 دیوار سار ده آخینان ده دل خود دلورینه اومینا به هزاران جنین سوریه جاوریا کسکی دکه کو بگراوی مینا خونکه یه. حياتهم خودين التحيات يعني افشش صالي ما از لخوشيكنا ما ومرتشينا بو عملكنا ما ومتشينا كير قحركنا ما ومنخوار السجارات شوم سوري وام تشون شاميجي ما فيدا نكر ما تشتك نكر ام تشلود تشونا مولود هاتن يعني كسنا خبري كي راج مرد بيجي نعلم كي ددمانا انه الساغ مريك كز تشتكيش مرنا بيجا. هفجین لیلا جی 22 هیوایکی سال 2013 و بنچاف کریه که جاراداوی یا که هاتیه دیتن دما که سواری اتومبیل که و گوهستنه لشام پایتخت سوریه بو و جارکه دی نهات دیتن. لیلا جی چند لدو زانیاریه که درباری حوال تمن خوگریا لمخابن چه هولن و سر نکفتن. شو چونجم شفيري باصي وما برسيجي جوجيا جراجا حرستا وكت فوكسي سبينيد وجو بيد تشبيرتشي بوبا من زانن ليلاج بوان 2 زاروكن خوا لگل چاوري کرنا نوچه که جهفجین خوا دجی و زمانه روشاوی جهفجین ویرا دبیجه گلو تو ساخلمه یان برینداره تو ساخه یانجی تو لجیانه نمایه تجاره کدیل من وگره یانجی ازی حتا داویات من چاوریات بکم. لیلا نمونه که هزاران جنین کو پالا خو سپارتنا دیوار خماسار چاوریا وگره که به اگر دکن کو دستلاتین دیکتاتور وی که تیناگ هن کو مروف نتنه هجماره که لی مروف هستو حسکرن و بیری کرن جی. شیرین کیلو چین مبداوی هاتن امی سرنوچان لبیرا و بینن. چکدارین رخصتنا داعش یا تروریست هجمارک جدیلین چکدارین قصده لدیرزوری به شیوه کی هوانه کشتن. ارتش امریکا 5 خالین چافدیری لگری سپی و کوبانی آوا کرن. باجار حلب راستی یرشک موشکین جهراوی هات. روسیا و رژیم اسد اپوزیسیون تومتبار دکه و اپوزیسیون جی تومتان رد دکه.
deverên kêmkirina astêşer lê Sûriyê tanha bin têkirin têde berdewam in û rewş aram nebûye. هرشاد و بەختەوەر بن.